ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب، ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا۔ و ایر کنگ بیت نامہ اعمال، نی تو گندئے ظالماں کہ ترس و لرز ءِ تہا انت چہ ہما چیزاں کہ نامہ اعمال ءِ تہا انت، گوشنت کہ ہائے مئے بربادی! اے چے پیمیں کتابے کہ ایشی ءَ ویل نہ کتگ کسانیں کار و نہ مزنیں، بلے درستی وتی تہا پتاتگ انت۔ و گندنت ہر کارے کہ آیاں کتگ وتی دیما، و ناانصافی نہ کنت تئی پروردگار ہچ کسی سرا۔